بسم الله الرحمن الرحيم أفلم يسيروا في الأرض فتكون لهم قلوب يعقلون بها أو آذان يسمعون بها فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور Dose professionnelle. معلوماتيات. معلوماتيات حصة تعليمية تهتم بعالم الإعلام الآلي وعالم الأندرويد وحتى عالم اللغات. معلوماتيات حصة من آداب وتقديم وهندسة للأستاذ فيصل ركيك. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى جميع أتباعه الغر الميامين. إخواني أخواتي، سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. ها نحن نلتقي وكعادتنا مرة أخرى في الدروس الخاصة بالمعلوماتيات والإعلام الآلي كما قلت وكما زلت أقول، وحتى عالم الأندرويد في الدرس 25 طبعا. واليوم اليوم 7 من شهر أبريل 2020 الموافق ل 13 شعبان 1430. إذن طبعا بالمناسبة أحيي يعني ابنتي أسيل ونقول لها بون انيفرسير، هابي نيو يير، هابي بيرثداي. I hope to spend your daily life with a good life with your mother and your brother. d'accord. إذن ونحيي الرجال الابطال. ما يدخل نفهموا باللي ماشي غير في المبصرين راهم كاينين رجال ابطال، راه حتى عندنا في المكفوفين عندنا رجال ابطال كيما محمد اسلام حوات من تلمسان، محمد بوهني من مصراليم، عربوش الياس من بجايه، معمر مقدم من تيبازا، شعبان عبد الاله سيد الساده من تلمسان، خوه شقيقه وخوه منير اللي نبغوه ونقدروه ويستاهل كل التقدير والاحترام، الاستاذ منير شعبان، والى غير ذلك من رجال الابطال وجماعه المكفوفين اللي راهم يسعوا الى هذه الحصه، والتي من عددها هذه الحصه شحال رقم 25. زيتوني ما نساوكش نموتوا عليك عبد القادر، خاطر نتايا ربي خلقك من الاحترام والقدر وكل حاجه اللي شابه. كاع جماعه نبغيكم ونموت على المكفوفين. دونك راهي الزوج قال الحاجه، نشوفوا شحال راهي الساعه.
راهي ما نديروش على دوزيام، راهي 1:45 تاع الصباح. تعرفوا باللي انا اريد ان اسهر لاجل اخواني المكفوفين والمكفوفات. كما عندنا رجال ابطال عندنا نسوة حرائر، بنات اصل ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. دونك لا داعي من ذكر الاسماء تاع البنات. احنا همنا رجال اكثر من اللازم. المهم كان واحد الناس واحد البرنامج اللي يسميوه EDM انترنت داونلود مانجر. كان بزاف الناس اللي راهم يعانوا منه. احيانا كيبغي انستاليه كيدير انفوسيون فاش يتيليشارجي شاهيه عنده شاك 5 جور كل 5 ايام راح يجي واحد العفسه يقول له اوريجيستري ليمايل تاعك ولا سجل لو نون تاعك والبرينون تاعك شاك فوا تتكرر. لكن الان جبنا لكم واحد لا فيرسيون اللي غادي الرابط تاعها ان شاء الله يا ربي نحطوه لكم في اسفل الفيديو. وهذا الرابط ننصحكم دائما تدخلوا لواحد السيت يسموه blindhelp.net. بلايند نمليها لكم بالانجلي بالفرنسي بلايند هيلب. نبداو بالانجلي BRINDHELP.net. نعاودها لكم بالفرنسي خاطر كاين الناس يبغوا يدخلوا لهذا لو سيت، وهذا لو سيت ما دايرش فيه كاع الحاجات اللي تخص المكفوفين. دائما كو سوا لي جاوز اللي يبغي انستالي يحوس على الجاوز جديد ولا دائما تلقى لي لوجيسيال، تلقى الحاجه الاولى تلقى 10 تاع لي لوجيسيال، تلقى لي فيرسيون جدد كو سوا جاوز ولا AVP ايغراك ولا انترنت داونلود ماناجر ولا الى غير ذلك. هو معنا بزاف لي سيت. داكور نعاودها لكم بالفرنسي BLI تاع اليا اللي تكتب التالية رابعة LNDHELP.net. شنو معناتها بلايند هاب؟ مساعدي المكفوف. بلايند هي المكفوف وهاب هي verb to help ساعد يساعد. معناتها مساعدي المكفوفين .net. انا قلت لكم بالعربيه حاجه تكتبوا مساعدي المكفوفين كتبوا كيما ميتها لكم بالفرنسي ولا بالانجلي. وكاين واحد السيت واحد اخر يسموه جاوز اكسيون. فيه ما دايرش ما تامنوش فيه فيه كاع الصوالح تاع الجاوز. ما تخافوش اللي اتصل بيا غادي كاع نمدها ما كاينش كاع مشكل. وكاين الافويكو اللي تعرفوه كاع صحيح. انا بالعاني بروفيتيت لوكازيون باش نجبد لكم على هاد الصوالح. دونك هنا هذا الايديال انترنت داونلود ماناجر. هذا العفسه اللي فيه شابه سيكو دابخي اللي تكراكي لا بروميير فوا وتانستالي وتكراكي كاع وتكوشي واحد لاكاز ما تزيدش تهضر على انترنت داونلود ماناجر كاع. سيكو كي تانستالي صايب يبقى يدير لا ميزاجور تاعه وحده. دونك يلا حنا درنا التيليشارجمون تاعه من هذه بلايند هيلب .net. غادي نروحو للتيليشارجمون ونحاولوا عليه. بسم الله. بسم الله ندخلوا هنا نحوسوا على التيليشارجمون. نحوسوا على كومبريسي ندخلوا هنايا. دونك هذه من بعد نهضروا عليها. هذه اللي لقيناها تاع دوكيمونطاسيون فورم وورد هذو كاع اللي يكونوا بصفه وورد دارهم في بولونجي. كاين بزاف المكفوفين اللي ما يعرفوش
الشيء اللي قدم يعرفوه. دونك نقعدوا نهودوا حتى نحوسوا على حتى نتلاقى هذا الانترنت دونك ماناجر نهودوا غير بشويه. ايوا هذه لا فيرسيون تاع 6.36.0. بون داروا التعديلات قبل كاع بصح الخطره لا هذه كاع حاله خاصه. دونك هذا هي بوان زيرو. الحاجه الاولى نديرو لها اكسترافير. Menu contexte, ouvrir, expert ici. Expert Noël, IDM 6.36.8. نديرو اونتري. Fermeture du module. Contexte, vue d'éléments non police lecture seul. Vue d'éléments non police multisélection Noël, IDM 6.36.8. Extraction de prime Noël, IDM 6.36.8. Boîte de dialogue. CLG à soulage de bloc, confesseur Noël, IDM 6.36.8. Extraction vaste patcher, LMK 50%. Arrière 30 bouton, 50%. Confesseur, vue d'éléments non police lecture seul. Vue d'éléments non police multisélection Noël, IDM 6.36.8. Noël, IDM 6.36.8. دونك حنا نحاولوا نديرو غير بي، ما قلنا بلايند، ما قلنا زيد، قلنا غير بلايند هاي انترنت اي دي ام صافي هذا ما كان. دونك هذا هو بلايند هاك اي دي ام 6.36. ندخلوا هنايا. IDM 6.36 هنا. IDM 6.36.8. ندخلوا هنا. IDM 6.36.8. Vue d'éléments non police lecture seul. Mot sélectionné XR. دونك Noël compact. XR. هنا غادي نتلاقاو واحد لي دوسي. هذه فيكسي الأولى دوك نهضروا عليها. Noël compact. بلايند هاو بيج. Les morceaux clairs. صحيح. IDM 636.8.S. وهذه بوان اكس كي بوان او. وهذه ريدمي دات تي اكس تي. ريدمي هي اقرأني تقرا على لوجيسيال صحيح، تقرا كيفاش انستالي كي تخدم وكل شيء. دونك حنا هذه حنا الحاجه الاولى اللي غادي نديروها، الحاجه الاولى هذه فيكسي. هذه من بعد نهضروا هنا راه فيها الكراك وكيفاش الجهه اللي نباتشو فيها وكاع صحيح. يلا نهودو عند لي باكاج لي باك دانستالاسيون اللي غادي نانستاليو اللي جاي بوان اكس. ها ولا نهودو بالفلاش باغي بشويه. فوالا سي اي دي ام 6.36.x. نديرو لي اونتري. Internet comme le à faire, boîte de dialogue. Initial limite et installation aux arts.com. Initial limite et installation aux arts.com. IDM 6.36.8. Vue d'éléments non police lecture seul. Vue d'éléments non police multisélection. IDM 636.8.x. Suivant bouton. Suivant de le suivant bien sûr. Espace. Voyez lire la licence d'Internet comme le à faire, boîte de dialogue. Suivant bouton. Donc, نديرو Suivant bouton. Pour activer. نديرو suivant. Espace. Tab. Suivant bouton. Pour activer. Tab. IDM 6.36.8. Vue d'éléments non police lecture. Voyez lire la licence d'Internet comme le à faire, boîte de dialogue. Précédent bouton. دونك درنا الطاب علاش؟ باسكو غادي نسيبو حنا في سويفون نسيبو حنا ما درناش لاكريب تاعه ما وافقناش. قالنا بريسيدون نزيدو نهودو بالطابيلاسيون. علي نعاودو édition lecture seul. J'accepte les termes du contrat كاسا كوشي نون كوشي. نكوشيوها علاش؟ باش نكملنا الانستالاسيون بالاسباس صاي. هنا رانا كوشيناها. نزيدو نهودو بالطابيلاسيون اون اوتر فوا. بريسيدون صحيح. هنا كينبغوا نولوا نديرو بريسيدون باش نتاكدوا من رواحنا ورانا واصلين نديرو بريسيدون. كيف نولوا نديرو الروتور؟ حنا ما غاديش نديروها سي بون متاكدين. سويفون نديرو اسباس. درنا اسباس نهودو الطابيلاسيون. répertoire de destination, c'est-à-dire la destination où باغي نحطو parcourir le bouton. هذه ما نخربوش. Créer une compte d'internet dans le manager sur le bureau, bien sûr غادي يحط لنا الراكورسي في البيرو باسكو لو كان ديكروشوها ما يحطلناش نقعدو غير نحوسو عليها صحيح. طيب بريسيدون كيما قلنا قبيله. سويفون اسباس. Non, les illustrations annulées.
Tab. Précédent bouton. précédent, Tab. Suivant bouton. suivant bouton, Espace. Annuler bouton. 100%. 100%. 100%. 100%. 100%. 100%. 100%. 100%. 100%. كما راكم تسمعوا هذيك الانستالاسيون هكا 100%. 100%. انتم تحسبوا الجو سهل 100%. 100%. 100%. عاد الى تخيرك تولي تمشي برا ودير 100% 100%. 100%. 100%. تا يزيدوا لك دوروا برا تا زيتوني تولي تدوروا برا تولي 100% تا زيتوني وحوات معاك محمد تعمل تغالي صاي بزاف عليك كاين نديرو انسرطاب سا ديبون ولا ترميلي بزاف عليك مسكين والف دخلها 100% انا كنت تعرف على طقطق سكتوا ما تخليوش يهضر نديرو انسرطاب حتى تسمع الترميلي خاطر كنت تبغي دير 100% تك يا عصرا صافي الكورونا والناس تخرج برا ايوا ويصوم والاخر يقول 100% حتى لا تقوم هاي المهم نديرو ترميلي انا غير نضحكوا معاكم باش ما تضايقوش نديرو اسباس دونك نديرو الطاب باش نشوف اسكو يتحل ولا لا حنا ما نحلوش حنا افون دو نفولير قبل ما نحلو هذا غادي نطلعوا لهذاك فيكسي نطلعوا بفلاش او باسكو ردنا لهذوك الملفات اللي كنت نقرا لكم فيهم قبيله نطلعوا بفلاش او خلينا من هذه خلينا من هذه فيكسي هذه هي فيكسي ندخلوا فيها ندخلوا هنا طيب دائما شوف كل ما ندخلوا الفيكسي ولا اي حاجه يليق يوري لك لاباج هاو تاعه كيسمى لاباج داكوي كيشغل صفحه الاستقبال باش تولي تيليشارجي منها انت لي لوجيسيال وكاع نكتب لكم عليها لم تاعكم كاين هودنا نلقى اي دي ام بوان ادز كاين تحته باس بارتيال حنا همنا غير هادو زوج شوفوا شنو همنا اي دي ام بوان اد حنا شنديرو له ما نكليكوش عليه نكتبوا هذا اي دي ام بوان اكس هذا نكوبيوه كوبي صاي نهودو تحت باس بارتيال ندخلوا هنا غادي كي ندخلوا قبل ما ندخلوا غادي نفهمكم هنا غادي كي يدخل هنا غادي يعطيكم لو شيما الطريق يديكم للشيما وين راه ديجا حاط صوالحه الانترنت داونلود ماناجر ندخلوا هنا بسم الله ما ندير والو غير كولي كيما رانا كولي Remplacer ou ignorer le fichier boîte de dialogue. Reprise d'un élément de pixel vers Internet comme le A faire remplacer le fichier dans la destination bouton. شوف كاينه حاجه يقول لك رومبلاسي اي انيوري حنا في الويندوز 10 يقول لك غير رومبلاسي اي انيوري بوطون ولا رومبلاسي بوطون بصح في الويندوز 7 يقول لك كوبيي اي رومبلاسي بيان سور دير كوبيي اي رومبلاسي نديرو اسباس Reprise d'un élément de pixel vers Internet comme le A manager 0% terminé suspendre l'opération case à cocher non cocher. Continuer avec des droits d'administrateur automatique bouton. صحيح هذا غير زياده تاع الكونتيني حنا في الويندوز 7 يزيد لنا كتبنا بلي اسكو ناكدوا عليه في الاداره تاع الويندوز 10 نديرو اسباس L'opération case cocher non cocher. Internet comme le A manager. But éléments zone police lecture seul. But éléments zone police multisélection non sélectionné dans boîte. But éléments zone police lecture seul. But éléments zone police multisélection idément.x. ايوا دونك هنا ايديان بوان اكس صحيح Idément.x point back. Idément.x. ندخلوا هذا في ايديان بوان اكس هنا Internet comme le A manager 6.36 boîte de dialogue. Liste de liste. Vous sélectionnez cas intérêt désactivé DZ28. 1h40 1h33. Dominant erreur 25. 1h744. Dominant téléchargement cas intérêt désactivé DZ. والان تخاف باش تتعرفوا NTP 48 web.x. Windows Desktop 23 NTP 471 KB 4 33340 web.x 28. 8.mp4 14 Internet comme le A manager. But élément zone police seul. But élément zone police multisélection idément.x. هنا شوف Idément.chm. Idément.x. Vous sélectionnez idément.x point back. Vous sélectionnez identifiant.tlb. Vous sélectionnez .dll.
Mon sélectionné int 64.dll. Mon sélectionné int copier.ex. Mon sélectionné int tremblé 2.dll. Mon sélectionné int tremblé 64.dll. دونك هنا غادي دابخي اللي كملنا غادي نحوسوا على حاجه. حنا غادي نتاكدوا من حاجه اسكو كاين لا ميزاج ولا لا. صحيح حنا خرجنا منها نروحوا للانترنت Internet comme le manager. ندخلوا هنا Internet comme le manager 6.36 boîte de dialogue. Liste de Google liste. 8.mt4.06. 14h40. نو نديروا ارت Module. Tâche. Fichier. فيشي Téléchargement. تيليشارجيو انا نمشيو بلا دروات Affichage. افيشاج اد هنا غادي نطلعوا Module. Contenu de l'aide. نزيدوا Envoyer à un ami. نزيد À propos d'Internet comme le manager. زيد Mise à jour rapide. ميزاجون رابيد نديرو كونتري Module. Module. Liste de Google liste. 8.mt4.06. 14h48. 26. 2 580,55 mots terminés. 06. 15h19. 29. 2001. 8 téléchargements vidéo. 8.mt4 https fr.net هنا كي قال لك اوكي سيكو ما كاينش حاجه اسمها لا ميزاجون نديرو اسباس Internet comme le manager 6.36 boîte de dialogue. Liste de Google liste. 8.mt4. دونك غادي نروحو نديرو ارت Module. Tâche. هنا ارت غادي نروحو للتيليشارجيمون Fichier. فيشي Téléchargement. تيليشارجيمون ندخلو هنا Module téléchargement. Tout mettre en pause non disponible. خلينا منها Option. انا اوبسيون ندخلو في اوبسيون Barre de module. Fermeture du module. Configuration d'Internet comme le manager boîte de dialogue. Général page. Intégration d'un navigateur par Omnic System. Général page. Intégration d'un navigateur par Omnic System. Démarrer Internet comme le manager au démarrage case à cocher non coché. هادي ما تهمناش Démarrer le module de surveillance technique sur navigateur basé sur Internet Explorer case à cocher non coché. خلينا Démarrer le téléchargement des URLs passé dans le test papier case à cocher coché. خلينا Utiliser l'intégration avancée. بون راح نقول لكم اين هو دبل تابيلاسيون Intégration au navigateur suivant. Liste en Google list. Mon sélectionné Apple Safari coché. 26. نهوتو عند جوجل Apple Safari. Google Chrome. Internet. Google Chrome. جوجل باسكو انا داير جوجل كروم واللي بغا يدير في فايرفوكس كيما يبغي Intégration au navigateur suivant. Clé point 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 bouton. خلينا Éditer point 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 bouton. ايديتي Éditer point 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 bouton. Intégration au navigateur suivant. Ajouter un navigateur point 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 bouton. Copier bouton. F bouton. صحيح هذا هي يبقى نورمال انا كامل نشتغل غادي نعطيكم حاجه هنا ما غاديش كاع يزيد يقول لكم ميزاجور ولا صاير هو اوتوماتيكمون غادي يديرها وحده ما يدير والو غادي تيليشارجيو بها واستغلوا غادي ما غاديش يقول لنا تاع يدخل لنا انترنت داونلود ماناجر اوريجيستري كذا ما اوريجيستريش منا ندخلوا غادي انا خصني شونسون Nouvelle notification. ماشي اللي هو اللي Sélectionner. مش الجلول Déjà. الليله Nouvelle notification. يلا حنا نروحوا نديروا شويه بليفي تاخذوها Plus vite. باش خطفناها بالكونترول الت وبوطون Page précédente. باس بريسيدون داكور نروحوا لجوجل كروم Windows D. Folder view de liste. Internet Download Manager. يلا جوجل كروم G. Gold Wave. G. Google Chrome. نديروا اونتري Entrée. لا حنا باغي نسيو تيليشارجي به Barre d'adresse et de recherche édition. اذا حنا بغينا نختاروا واحد الناشئ اللي هو اللي المنشد جلول كما قلنا ونتيليشارجوها الان Arabe sans deux assertifs. Lam. المنشد Noun. Shin. Dal. Espace. جلول Ta. Ta. Jim. Lam. Wow. Lam. Espace. يا ربي L. Espace. R. Ya. Espace. الطف بيا Alif Hamza. Lam. Ta. Fa. Espace. Ba. Ya. اذا نديروا اونتري Entrée. Sélectionnez. Google.com sire. Tu égales. Un monchette. اذا نقدر نحوسوا على لي تيتر تاع هاد الانشاء الموجوده Lien d'accessibilité. Mode de recherche. Essayez avec cette orthographe. Résultat de recherche. Résultat web titre de أشهد جلول وأنشودة يا رب ألطف بي ناقص وعرفت البليد 2011 titre de niveau 3 يا ربي تلطف بيا هم الدنيا مرصاعي أشهد فوزي وأمين لاعب أشهد جلول ناقصهم الدنيا أشهد جلول عام 2014 يا ربي يا ربي يوتيوب titre de niveau 3 lien visité رائعة المنشد التائب شاب جلول يوتيوب titre de niveau 3 lien visité رائعه المنشد التائب الشاب جلول اذا ها هي Entrée. Région principale.
رائعة المنشد التائب الشاب جابون يوتيوب www.youtube.com watch titre de niveau 3 bien visité https www.youtube.com watch lecteur vidéo هذا خليوها. lecteur vidéo constater bouton espace اذا حنا درنا رائعة بوست المنشد التائب باش نديروا التيليشارجمون تاعه. دونك فرونسي. كلافير دينا فرونسي با ما يبناش كي نبغوا نمحو. وراني فهمتكم ديجا عمليه التحميل. هذه كومون فو تيليشارجي باغ يوتيوب. ماشي نحكي على 3 دي يوتيوب، راني نحكي على ديجا راني غادي نتيليشارجو اللي يقول انفو سيغ لو فيشي تيليشارجي. داكور. هيا الت دي Alt D sélectionner youtube.com watch اذا نديرو اوريجين origine H اش نروحو فليش دوات. T T P S 2 points عند دو بوان غادي نحبسو نمحو هذيك الاس S نزيدو نمشيو حتى الايكغيك. barobi www.y ايكغيك. يلا هنا نديرو زوج تاع الاس. S نديرو اونتري. entrée sélectionner si youtube.com watch v égale au KDP NGBT FNK remarque cliquez sur le long du ressourceau يلا هنا غادي نكون نحوسو على لو لين دو تيليشارجيون. télécharger vidéo YouTube et bannière lien pour les liens aide fin de bannière انا نهودو بالفلاش با. http malon vide télécharger bouton en une visite et notes lien politique de comment télécharger lien graphique lien télécharger هي تيليشارجيون دو اسباس. espace sans titre Google Chrome info sur fichier télécharger boîte de dialogue description démarrer bouton شفتو كي خفيف. ما تقارش كاع يقول لك منا ولا منا. انفو سيغ لو فيشي تيليشارجي ديما على البوطون. هيا بسم الله. هيا 31% boîte de dialogue https ما عطينا في النسبه المئويه. كاين حاجه كي راكم دايرين الجاوز يبدا اوتوماتيك 54% باش تعرف النسبه المئويه اكزاكت. تكليكي على الاي كوميرسيال شي يقول لك 70,40% والايرسونتيكي تكليكي لا يقول لك taille fichier 11,207 mégaoctets وتكليكي ايرسونتيكي اللي موراها تكليكي عليها شي يقول لك taille téléchargée 10,618 mégaoctets 100% option نعطي نستوى المتميزات وانضم الى شبكه الرائده نخرجوا منها. Alt F4 afficher des informations à propos du site bouton Alt F4 يلا غادي نديرو الطاب يقول لك تيليشارجمون تيرمينو باليوم. Alt TAB téléchargement terminé boîte de dialogue ouvrir bouton نديرو فيرمي. ouvrir répertoire fermer bouton فيرمي. deuxième notification دونك يلا حنا غادي نروحو للسولتي. نروحو عندها. هي هنا تضرب ماشي نروح عندها غادي نروح عندها سكن يسمي الميكرو عندها عليها. Windows D folder view de liste Google Chrome Mozilla Firefox اذا نديرو السوله. A Asula اونتري. entrée Asula vue d'éléments zone de liste ندخلو في تيليشارجمون. T non sélectionné téléchargement نديرو اونتري. entrée Asula vue d'éléments zone de liste lecture seule aujourd'hui étendu aujourd'hui zone de liste multisélection non نحوسو sélectionnée على الفيديو. V le mois dernier étendu le mois dernier zone de liste V non sélectionné voix streamer V aujourd'hui étendu aujourd'hui zone de liste multisélection non sélectionné vidéo ندخلو في الفيديو. entrée téléchargement vue d'éléments zone de liste نحوسو على هذه رائعة المنشد باش نخليها لكم هدية الحصة. fin نشيد plus موسيقى محمد رقيق رائعة المنشد التائب الشاب جلول بوين بي 4 إذا entrée نشوفوا لك أنت تمشي. ولا أونتري. lecteur multimédia VLC طبعا espace بعد غير فهمكم ديروا الانستالاسيون نورمال. هذا بوان اكس. ومن بعد تدخلوا في فيكسي غادي تلاقاو زوج اللي عليهم العمده اللي هي ايديال بوان اكس نقربوهم كوبيوه ياك ونتلاقاو تحت يسموها باست. هذه باستر ندخلوا فيها ونكونيو تبلع ما دير والو نو ميزاجور نو يحزنون. هو غادي يولي يدير لا ميزاجور وحده من دون اي مشكل. وانا غادي نخليكم ان شاء الله يا ربي لو ليان واليكم هذه الهديه مني الى جميع متتبعي الانشوده
والكلمة الطيبة وإلى كل محبي الأنشودة من روائع الإنشاد نخليكم تستغلوها تاع المرشد جلول. قبل ما نخليكم تسمعوها غادي تلقاو كما كالعادة رقم الهاتف، الفيسبوك والبريد الإلكتروني الإيميل تاعنا، وبلوس غادي تلقاو رابط التحميل تاع لوجيسيال على صفحة اليوتيوب كعادتنا. وماذا بكم تنشروه قدر المستطاع لإخواننا المكفوفين حتى باش يستفادوا من هذا. داكو ساهل بزاف وما يديناش الوقت. إذا نخليكم طبعا مع هذه الأنشودة. ما يسعني أن أقول لكم أستودعكم الله الذي لا تضيع ودائعه، ودمتم في رعاية الله وحفظه، وتقبلوا تحيات أخوكم في الله الأستاذ رقيق عمر فيصل من ولاية معسكر النفساني التربوي. وشكرا وتشوس. باي باي. أفيدرزيهن. See you next time if good willing. من صغري وانا نجري نور الدنيا اللي عجبتني وغرتني، شربحت انا في كبري، درت حسابي وخسرتني وضاع عمري. من صغري وانا نجري نور الدنيا اللي عجبتني وغرتني، شربحت انا في كبري، درت حسابي وخسرتني ضاع عمري. اصحابي كل يوم عندي هذا جاي هذا غاري، راحوا عليا وبقيت وحدي، مالي طاقة اخواشي. من صغري وانا نجري نور الدنيا اللي عجبتني وغرتني، شربحت انا في كبري، درت حسابي وخسرتني ضاع عمري. راني داير اللي يبغيه قلبي، غرتني صحتي ومالي، نسيت باللي نعمة ربي كيما طال قادر يقلع لي. من صغري وانا نجري نور الدنيا اللي عجبتني وغرتني، شربحت انا في كبري، درت حسابي وخسرتني وضاع عمري. اليوم عرفت كنت غلطان، واصحابي كانوا لي عديان، ضحكوا عليا بذوك الريان، غروني ضارت بيا الايام. من صغري وانا نجري نور الدنيا اللي عجبتني وغرتني، شربحت انا في كبري، درت حسابي وخسرتني ضاع عمري. نادرت خير غدوة نلقاه في من نطمع من غير الله، هو ربي وانا
نجري نور الدنيا اللي عجبتني وغرتني شربحت انا في كبري درت حسابي وخسرتني وضاع عمري من صغري وانا نجري نور الدنيا اللي عجبتني وغرتني بسم الله الرحمن الرحيم أفلم يسيروا في الأرض فتكون لهم قلوب يعقلون بها أو آذان يسمعون بها فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور Dose professionnelle. معلوماتيات معلوماتيات حصة تعليمية تهتم بعالم الإعلام الآلي وعالم الأندرويد وحتى عالم اللغات. معلوماتيات حصة من آداب وتقديم وهندسة للأستاذ فيصل رقيق.